السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے، اللہ پاک تہاکوں خوش و خرم رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ دی ویڈیو دے نال۔ تہاکوں پتہ ہوسی دوستو کہ چند ݙیہاڑے پہلے موٹر وے M5 دے اتے صادق آباد دے کول، نواز آباد کول، جانو اندڑ دے بھرا تنویر اندڑ ہک واردات کیتی ہئی۔ متعدد گݙیاں دا نقصان کیتا ہے ٻہوں زیادہ، تے اتھوں 11 بندے اغوا کر کے او گھن ڳیا ہئی۔ تساں ویڈیو ݙٹھیاں ہوسن دوستو، میں اس موضوع تے ویڈیو بݨائی ہئی۔ اس توں بعد وت اس ہک دھمکی آمیز ویڈیو وائرل کیتی ہئی، شیئر کیتی ہئی۔ تساں ݙٹھی ہوسی کہ 11 بندے اس آکھیا میݙے کول ہن، جیڑھے میں اغوا کیتے ہوئے ہن۔ اس دے بدلے اس آکھا ہئی کہ میکوں میݙا بھرا منیر اندڑ، جیڑھا 17 سال توں جیل دے وچ سزا کٹیندا پیا ہے، جیندے 4 مہینے رہندن، تے میکوں خطرہ ہے پولیس والے اس کوں مار چھوڑیسن، جیویں کہ شبان اندڑ کوں مارا ہانے۔ لہذا اگر تہاکوں اے 11 بندے چاہیدن تاں میکوں میݙا بھرا منیر اندڑ باحفاظت ݙتا ونڄے تے اپݨے بندے تساں چھڑوا گھنو۔ 3 ݙیہاڑاں the time اس ݙتا ہئی کہ 3 ݙیہاڑاں دا تہاݙے کول ٹائم ہے۔ اس توں بعد ساݙا ادارہ حرکت دے وچ آئے، RPO، DPO، IG، DIG، سارے متفقہ طور دے اتے کٹھے تھئن، کوئی لائحہ عمل جیڑھا نا بݨاؤں۔ وت انہاں رابطہ وی کیتا ہے تنویر اندڑ نال کہ اساں تیکوں گارنٹی ݙیندے ہیں کہ تیݙا بھرا امن سکون نال جیڑھا ہے واپس آسی، تے توں مہربانی کر کے سارے بنداں کوں چھوڑ ݙے، مسافر ہن، پردیسی ہن۔ لیکن اس اے ڳالھ نہیں منی۔ اس آکھیا نہیں، پہلے میکوں میݙا بھرا منیر اندڑ ݙیو، اس توں بعد تہاݙے اے بندے میں ریلیز کریساں۔ اس توں بعد تہاکوں پتہ ہے دوستو کہ سیلاب دی صورتحال بݨ ڳئی ہے، سارا سیلاب آ ڳئی ہے، ہر پاسے افراتفری دا سماں ہے، لوگ بے گھر تھی ڳئے۔ ہݨ پاݨی دا زور جیڑھا ہے نا بھئی اتھوں پنجاب وچ نکل کے تقریباً اینڈ تے ڳیا ودا ہے۔ ہݨ اے کچے دا علاقہ وی پاݨی دے وچ آ ڳئے، زیر آب ہے۔ اتھوں ہݨ آپریشن وی بڑا مشکل تھی ڳئے کہ ہر پاسے پاݨی، سیلاب، رستے بند تھی ڳئے۔ محکمے والے، پولیس والے وی سوچیندے کھڑوتے نے بھئی اس دا ہݨ کیا حل کروں، رستہ ہی کوئی نہیں ونڄݨ دا، کوئی آپریشن کرݨ دا، انہاں بنداں کوں ریلیز کراوݨ دا۔ تے کل وت تنویر اندڑ اس ہک نویں ویڈیو اپݨے سوشل میڈیا دے اتے اس شیئر کیتی ہے، شاید تساں دوستاں ݙٹھی ہوسی، اگر نہیں ݙٹھی تے اے ویڈیو ݙیکھ گھنو، تہاکوں آپ کوں پتہ لڳ ویسی کہ او بندہ کیا آہدا پئے۔ اساں او بندے ہاں جیڑھے موٹر وے توں 11 بندے چکے اغوا کیتے ڳئے ہاں، اس کر کے دو بندے مر ڳئے نے، باقی نو بچے نے ہاں۔ ساݙی جلدی جلدی انہاں دا بندہ ݙیوو، ساݙی جان چھڑاوو، مہربانی تھیسی ہاں، ظلم تھی ڳیا ساݙے نال، مہربانی کرو۔ ویڈیو بھرݨ دا میرا اے مقصد ہے، عرفان سمو، میں تیکوں 2 ݙینہہ the time ݙیندا پیا، ٹھیک ہے نا؟ اللہ خیر کریسے، پہلے کیتے میں راستے واسطے جم تیکوں 3 ݙینہہ the time ݙتا ہم، بارشاں نہ پہنچ سڳیا ہم۔ ہݨ 2 ݙینہہ the time ہی، 2 ݙینہہ دے اندر اندر میکوں بھرا ݙتو، ٹھیک ہے، جا تے ݙو ماݨھوں مر ڳئے نی، بقایا ہے نو پئے نی جے پاݨی اچ، انشاءاللہ ہک دی وی لاش ٻاہر تیکوں میں نہ ݙیساں، تیکوں میں چیلنج ݙیندا پیا، ماݨھوں ݙیسی، ماݨھوں گھنسے۔ السلام علیکم۔ جی دوستو، اے ویڈیو ݙیکھ گھدی وے، اس دا پیغام سݨ گھدا وے۔ ہݨ اس اے ویڈیو جیڑھی جاری کیتی ہے، اس دے وچ جیڑھا پیغام جاری کیتس، بھئی میݙے کول 11 بندے ہن، ݙو مر ڳئے، نو ہن۔ تساں ݙٹھا ہوسی کہ ویڈیو دے وچ جیڑھے نو جیڑھی اذیت دے وچ کھڑوتن، ڳلے تک پاݨی ہے، پاݨی دے وچ انہاں کھڑا کے تے 20 بندے ویڈیو بݨائی ہے۔ کتنا ہک اذیت ناک ہے، جیڑھلے اے ورثا تک ویسی، انہاں کوں کتنی تکلیف تھیسی۔ باقی ہݨ آہدا پئے کہ ݙو بندے مر ڳئے۔ اے اس نہیں آکھا بھئی میں مارن یا کیویں، اس آکھا ݙو بندے ٹر ڳئے، باقی بچ ڳئے میرے کول نو۔ تے ٹائم ݙتس ݙو ݙیہاڑاں دا کہ ݙو ݙیہاڑے تہاݙے کول ہن، اگر ݙو ݙیہاڑاں دے وچ وی میرے بھرا منیر ایندھݨ کوں نہ چھوڑا ڳیا تاں وت انہاں دی زندگی دی کوئی ضمانت کونی، کوئی گارنٹی کونی، میں انہاں کوں مار ݙیساں۔ ہک تاں ہݨ اے دہشت پھیلاوݨ والی ڳالھ ہے، ورثا کوں انڈر پریشر کرݨ واسطے سارا اے پروگرام تھیندا پئے۔ اساں تاں دعا منگدے ہیں کہ اے ہک جیڑھا اے فراڈ ہووے، کیونکہ اکثر بیشتر ایویں تھی ویندا ہے کہ ہو سڳدا ہے کہ اے ݙو بندے زندہ ہوون تے انہاں کوں سائیڈ تے کر کے تے نو بندے ݙکھائے ڳئے ہوون، بھئی ݙو بندے جیڑھا ہے نا او اساں مار چھوڑن۔ ساݙی تے دعا ہے کہ او ݙو بندے زندہ ہوون۔ ہݨ نہیں تاں انہاں دے ورثا تے کی گزرسی؟ میݙی انہاں ورثا کول وی گزارش اے ہے کہ صبر و تحمل دا مظاہرہ کرو۔ کوئی ایسی خبر کونی آئی کہ ݙو بندے انہاں مار چھوڑن۔ اگر اے ݙو بنداں کوں مارن ہا تاں اس دی ویڈیو لازمی شیئر کرن ہا، بالکل کرن ہا۔ انشاءاللہ او بندے زندہ ہن، انشاءاللہ زندہ ہن، اور انشاءاللہ اللہ پاک انہاں کوں خیر و عافیت نال اپݨے ورثا کوں ملیسی۔ صبر و تحمل دا مظاہرہ کرݨا ہے، کوئی ایسی ڳالھ کونی۔ ساݙے ادارے ماشاءاللہ بالکل ایکٹیو ہن اور او عمل درآمد کریسن، کوئی نہ کوئی لائحہ عمل کڈھسن۔ تے اے روایت بڑی غلط ہے۔ ایں تاں وت لکھاں دی تعداد دی جیلاں دے وچ بندے پئن۔ تے اے تاں وت روزانہ کوئی نہ کوئی بندہ جیڑھا نا ݙو چار بنداں کوں اغوا کر کے ٻہہ ویسی کہ میرا بندہ چھوڑو نہیں تے میں انہاں کوں مرینداں۔ اے تاں غلط طریقہ ہے نا۔ اے ریاست دے وچ ریاست بݨ ڳئی ہے۔ اے ہݨ اپݨی ریاست بݨائی ٻیٹھے، ریاست دی رٹ کوں اے چیلنج کیتی ٻیٹھے۔ میں اڳی ویڈیو دے وچ آہدا رہندا کہ چند مٹھی بھر اے بدمعاش، اے ڈاکو ہن، جیڑھے کہیں دی سرپرستی دے نال اے کم تھیندا پئے۔ اگر کہیں وݙے بندے دی سرپرستی نہ ہووے ہا تاں ایویں نہ تھیوے ہا۔ بہرحال ساݙی جنرل عاصم منیر کول ساݙی گزارش اے ہے کہ اے پولیس دے وس توں ٻاہر تھی ڳئن۔ پولیس کول اتنا جدید اسلحہ وی کونی۔ اڳے وی ساݙی محکمہ پولیس دا بڑا نقصان تھی چکا ہے۔ 12 بندے پہلے مارے نے، ݙو ترے وت مارے نے، اے وت حالیہ گزشتہ کجھ ݙیہاڑاں دے وچ وی انہاں سئیں نواز آباد دے کول وی پنج ساݙے ملازماں کوں شہید کیتا ہے۔ کتنے سارے ملازم جان اپݨی ملک دے اتے نچھاور کر ڳئن، اپݨی جان قربان کر ڳئن، کتنے معذور تھی ڳئن۔ ساݙی محکمہ پولیس کول نہ اتنا جدید اسلحہ ہے، نہ اتنیاں جدید گݙیاں ہن، نہ کوئی اتنا جدید نظام ہے جیڑھا انہاں نال مقابلہ کر سڳے۔ ساݙی عاصم منیر صاحب کول گزارش ہے دست بستہ کہ خدارا، خدارا سارے جیڑھے اے وسیب دے نوجوان اتھاں ہن، انہاں کوں ریلیز کرایا ونڄے تے انہاں ڈاکواں دا قلع قمع کیتا ونڄے۔ انہاں دے وچ انسانیت کونی، یقین کرو، بالکل انسانیت کونی۔ جھڳڑے تے انہاں دے آپس دے ہن، آپس دے جھڳڑاں دے وچ جیڑھا نا ہݨ اے پاکستان دا کیڑھا علاقہ ہے جیڑھا انہاں کول محفوظ رہیا ہووے؟ ہر علاقے دا بندہ انہاں اغوا کیتا ہے۔ کہیں کول 15 لکھ، کہیں کول 20 لکھ روپیہ تاوان گھنݨا، انہاں دا کم تاں ٻیا ہے کونا، نہ اتھاں کوئی روزگار ہے، نہ کچھ ہے۔ سرکاری زمیناں تے انہاں قبضے کیتے ہوئے۔ سوکھا تے بہترین طریقہ انہاں کول ہے، بندہ اغوا کرو، وارثاں کول پیسہ گھنو، نہیں ݙیندے تاں گولی مار ݙیو۔ اے کوئی طریقہ تاں نہیں نا۔ اے تاں ہک جنگل دا قانون ہے۔ ہک تاں ہݨ اے سارے صوبے جیڑھا نا رلدن۔ سندھ والے آپریشن کرن تے پنجاب وچ وڑ آندن، پنجاب والے کرن۔ تاں اے جناب سندھ لڳے ویندن، سندھ تے پنجاب اگر مشترکہ کرے تاں پراں بلوچستان نکل ویندن۔ بلوچستان والے پاسوں اڳوں صوبہ سرحد لڳ ویندا ہے۔ اے چارے صوباں دے وچ جیڑھا ہے نا، اے انہاں دے آمد رفت ہے۔ سب توں پہلے تاں ݙیکھو کہ انہاں کول جتنا ناجائز اسلحہ آندا پئے، اے بلوچستان وچوں آندا پئے۔ او سیل کرݨا چاہیدا انہاں دا، اے روکݨا چاہیدا ہے اس کوں۔ اے جب تک سارے صوبے متفقہ طور تے آپریشن نہ کریسن، کامیابی نہیں مل سڳدی۔ سارے جیڑھے سارے وزرائے اعلیٰ نے کٹھے ٻاہون، سارے جتنے ادارے ہن، او مل ٻہہ کے ہک پروگرام بݨاون، چارے صوباں والے، کہ اساں انہاں چوں اپݨے اپݨے صوباں چ وڑݨ نہیں ݙیوݨا۔ گرینڈ آپریشن کرن، آرمی دے نال رل کے انہاں دا قلع قمع کرن، اے وقت دی اہم ضرورت ہے۔ اگر اڄ انہاں کوں کنٹرول نہ کیتا ڳیا تے یقین کرو روزانہ ایہو کم ہوسی۔ ہݨ وی ہے، کوئی اے انہاں دی معافی تاں کونی نا۔ عورتاں کوں اے اغوا کریندن۔ پچھلے ݙینہہ ݙٹھو سی، ہک معصوم ٻچے تک کوں انہاں اغوا کیتا ہویا ہے۔ اے تاں معصوم ٻچاں کوں اغوا کرݨ والے، اے دہشت پھیلاوݨ والے دہشت گرد ہن۔ یقین کرو انہاں چ انسانیت ہے ہی کونا، دور دور تک انہاں دا انسانیت نال واسطہ ہی کونی، اے درندے بݨ ڳئے۔ یقین کرو اے درندے بݨ ڳئے۔ اے صرف اپݨے بارے سوچیندن، ٻیا کہیں دے بارے۔ منیر اندڑ اس کوں پیارا ہے، انہاں دے پچھوں توں 11 بنداں کوں اغوا کر کے ٻیٹھا ہے۔ کیا انہاں دے ورثا کونی؟ کیا اے انسانی جاناں اے قیمتی نہیں؟ انہاں کول منیر اندڑ کوں زیادہ قیمتی آ ڳئے، جیڑھا ہک جرم دے تحت ڈھکا ہوئے۔ ہݨ اے تاں مزدور آدمی ہن، انہاں غریباں دا کیڑھا قصور ہے؟ انہاں دے بھیݨ بھرا، نکے نکے ٻچے ہن انہاں دے، انہاں شوہداں دا کیڑھا قصور ہے؟ جیڑھے حق حلال دی مزدوری کریندے ودے ہن، ظالمو تساں انہاں کوں ڈھک کے ٻلہا ݙتے، انہاں کوں نپ کے ٻلہا ݙتے۔ اگر تیݙا بھرا ڈھکا پئے تاں او مجرم ہے، اس جرم کیتا ہے تاں اپݨی سزا بھگتیندا پئے، نہیں تاں کیوں بھگتاوے ہا؟ تے تیں تاں جیڑھا ہے تنویر اندڑ، تیں تاں اپݨا بے گناہاں کوں ظلم دی انتہا کر ݙتی ہے۔ اے تاں اگر اے قانون کوئی چیز نہ کریسی تاں اتوں نیلی چھت والا ݙیہدا کھڑا ہے، او انصاف کرݨ والا ہے۔ اور انشاءاللہ انصاف تھیسی، بہت جلد تھیسی۔ اور میری ڳالھ یاد رکھائے کہ ہݨ تنویر اندڑ دا انجام بالکل نزدیک پہنچ ڳئے۔ انشاءاللہ چند ݙیہاڑاں دے وچ تساں ݙیکھ گھنائے کہ سارے ادارے اس کوں سبق سکھا ݙیسن۔ انشاءاللہ چند ݙیہاڑاں دے وچ ایندا ہک بھیانک انجام تھیسی اس تنویر اندڑ دا۔ میری ڳالھ یاد رکھائے، کیونکہ جیڑھا نیلی چھتری والا کھڑوتا او مسبب الاسباب ہے۔ اللہ پاک ایسا سبب بݨیسی، ایسا نظام بݨیسی کہ اس بندے کوں عبرت دا نشان بݨا ݙیسی انشاءاللہ۔ ساݙی دعا ہے، سارے رل کے دعا کرو کہ جیڑھے اے بے گناہ قید دے وچ پئن، اللہ پاک انہاں دی مشکل آسان فرماوے، اللہ پاک انہاں دے لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ تے اساں آخر تے دعا کریندے ہیں کہ اے جیڑھے مغوی ہن، اے بغیر تاوان تے بغیر نقصان توں اپݨے ورثا کول پہنچ ونڄن۔ جی دوستو، اے ہئی اڄ دی ویڈیو۔ کل ملسوں وت انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال، کہ نویں موضوع دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔